Welcome to this training. As you know, this is organized by GLOSOLAN. That is the Global Soil Laboratory Network. It's a network grouping together all soil laboratories in the world. It's structured in a regional soil laboratory network that are also called RESOLAN. And then we are establishing and empowering the national soil laboratory network. So the NASOLAN, the networks established yet at the national scale. So all the laboratories operating within the same country. You see, GLOSOLAN is increasing every day. We have new labs. We want to register in the network. And now we almost reach 800 laboratories. And you see here the different laboratories in size. We have one for Asia, the one for Near East and North Africa, the MINA lab, Africa, AfriLab, RESOLAN, then the one for the Pacific and the one for Latin America. طبعا هذه الدورة ستنظم قبل جلوسولان وهي تضم مخابر الإقليمية ريسولان تأسست على ما أعتقد العام الماضي وهدفها هو عبارة عن تقوية المتدربين و بناء مقدرتهم ومهاراتهم في عملية المخابر وريسولان تأسست على المستوى الوطني طبعا المخابر تم تزيع عدد كبير من المخابر فيها واحدة منها هي عبارة عن شبكة وطنية ريسولان والأخرى شبكة وطنية لكل دولة هناك شبكة وطنية هي ناسولان. Thanks. You see the motto of GLOSOLAN is that if you cannot measure soil, you cannot manage the soil. So we work on different aspects of soil analysis in order to harmonize protocols, methods, and to improve the analytical capacity of laboratories in analyzing soil. So we work on standard operating procedures, on laboratory health and safety, on the laboratory equipment, purchasing and maintenance, on quality assurance and quality control. And we do it for the wet chemistry. So let's say like today, to the soil paste extract, but as well on dry chemistry, so on soil spectroscopy. And we're also working on now on fertilizer analysis. And now we really want to improve our work on capacity development. This is why we are organizing these online training sessions. Due to COVID, we cannot meet in person, but at least we can organize very easily these online training sessions and everybody can join, join this session. And you see, we have a web page on the GLOSOLAN website on capacity development. We can find information on the training before it starts. So we have details of the event, the link to register, and after the training is implemented. So even after today, we will upload the presentation that will be given today, the video recordings of this meeting. So if you want to go through the training material, the training session, once again, you can do it. Everyone, all the material is online. At least we'll be uploaded online very soon. طبعا هدفنا من هذه الدورات هو عبارة عن نعمل هرمونيزيشن لطرائق التحليل وبناء القدرات فيما يتعلق بالتشغيل القياسية للتحاليل وكذلك أمن الأمور الآمنة في المخابر أو المخابر والصيانة وكذلك ضبط الجودة مثل في هذا اليوم هناك بناء القدرات وهذا هدف هذه الدورة على الأونلاين وكما نرى في هذه الصفحة طبعا ممكن احنا نرى جميع المعلومات الخاصة بهذه الدورة في صفحة الفاو الموجودة المعروضة حاليا عندكم ممكن نحن نشوف المحاضرات البرزنتيشن كلها ممكن نشوف الفيديو ممكن نشوف حتى تاريخ المحاضرات وهايلايتس او يعني الامور يعني ممكن احنا نضوي عليها بالنسبة لهذه الدورات التدريبية Thanks, Manal, once again. So these are the training sessions we are implementing. On the right, those on spectroscopy that I will finish for now, but we will organize other sessions on soil spectroscopy soon. While you see, we have different topics on wet chemistry. We already implement one on saturated soil paste extract in English. This was 9th of November. And today we have it the same session in Arabic, as you know. Then we will have other training session in the upcoming weeks. So on the 1st of December, there is a training on Olsen, soil available phosphorus by Olsen, that will be held in English.
Then we will have two sessions on handling and preparation of soil samples for chemical and physical analysis. So basically sample preparation, sample pretreatment, and this will be done in English on 6th of December and in French as well on 7th of December. And then on the 14th of December, we will have a webinar on the determination on soil electrical conductivity. So once again, as you know, saturated pace is a very strong, very important parameters for soil analysis, for soil salinity, to measure soil content in the salt content in the soil. And we will have another session, very important on this parameter, on soil electrical conductivity on 14th of December. So I invite you to join also that session. طيب كذلك من باب العلم تم تنفيذ دورة على العجينة المشبعة مستخلص العجينة المشبعة باللغة الإنجليزية منذ حوالي أسبوعين واليوم ستكون بالعربية وأيضا سيتم متابعة التدريب في شهر ديسمبر التدريب سيكون على طريق التحليل الفوسفور لأولسن طبعا بالإنجليزية ودورتين على كيمياء وفيزياء التربة ستكون في 6 ديسمبر وفي 14 ديسمبر سيكون هناك تدريب على الناقلية الكهربائية الـ EC طبعا هذا مهم جدا لموضوع ملوحة التربة وأيضا محتوى التربة من العناصر الغذائية You are mute, Filippo. Sorry. About today's session, so we have three lecturers that are the same who gave the lecture in English. These are our Grossman experts on this topic. They volunteered to give this training, and I really want to thank them once again. So I want to thank Professor Maria Romic from Croatia, from University of Zagreb. She doesn't speak Arabic, but anyway, she wants to attend today. She's here with us, and I really want to thank her because it's Sunday for Europe. It's not a working day, but she's still with us today. So I want to thank Maya for her dedication to this activity, to the network. Maybe you can even say hello to everyone if you want. Hello, thank you. Thank you for this introduction. I'm really happy to meet all the colleagues here. And I believe this training will be successful and fruitful and on benefit of all the participants. Thank you, colleagues from, thank you, Riham and Muhammad, Dr. Manhal, to all the contribution. Thank you. Have a nice day. Thanks, Maria. So our proposal is that we can add Maya email address in the chat. So in case you have questions and you want to share also to her, in addition to Manhal and Riham, you can write her as well. Because indeed, in addition to Maria, we have Riham Zalan from the General Commission for Scientific and Cultural Research of Syria, and Mohammad Manhal Al-Zoui from the Natural Resource Research Administration in Syria as well. Again, let me stress how important it is to organize this meeting on this topic, because as you know, this year, GSP, the Global Soil Partnership, is fully dedicated on soil salinity. We had a symposium on salt-affected soil in October, and the World Soil Day of this year will have as a main topic halt soil salinity, soil salinization, and boost soil production. So we will try really to focus on this topic. It's a very important topic affecting many regions in the world, many countries in the world. Many countries are not yet affected by soil salinity, but are likely to develop this kind of soil condition very soon. And I know this is a very important issue in the NINA region. So I'm really happy that we had the chance to implement this training once again with the NINA colleagues. So all the laboratory operating in the countries from Near East and North Africa. So you can improve the soil analytical capacity to measure soil salinity, because this issue has been recognized as one of the main soil issues in the region. بهذه الدورة أعزائي يوجد ثلاثة حاضرين السيدة مايا زغرد دكتورة مايا عفوا مايا من زغرد ويوجد أيضا طبعا هي تحضر اليوم كحضور لن تتكلم لا تستطيع التكلم بالعربية تكلمت السيدة مايا تقول أنا سعيدة لكوني معكم وأتمنى لهذه الدورة النجاح والفائدة وشكرا للزملاء من سوريا للمساهمة
في هذه الدورة. طبعاً موجود في أسفل طبعاً في ضمن البيج خاصة بالفاو يوجد الإيميل خاص بالسيدة مايا ودكتور منهال وريهام للمراسلة إن أردت المراسلة معهم. وطبعاً أعيد أيضاً تنظيم هذه الدورة من قبل جي إس بي الشراكة العالمية للتربة وهي مهتمة بمشكلة الملوحة والتي يعاني منها عدد كبير من دول المنطقة، يعني حسب أنا معلوماتي في سوريا في العراق في مصر. طبعا يعني هناك اهتمام بظروف هذه التربة وكذلك بموضوع الملوحة، وهذا هو هدف الدورات، هو تنمية قدرات وبناء قدرات على مثل هذه السوب أو نظمة التشغيل القياسية للمخابر. Thanks, Manal. So I think I finished my presentation now, my introduction. I leave the floor to you and Riham. Thanks again for your participation. This will be like the presentation now, and after you have the chance to raise your questions. Again, if you want to ask questions to Professor Maya, you have the email address in the chat. So I'm here, but now the floor, we leave the floor to Riham and Manal. Enjoy the training. And once again, thank you. Bonjour, salam alaikum, everyone, and enjoy the training. طيب شكرا للجميع. طبعا السيدة مايا أو الدكتورة مايا ستكون معنا، وأي شخص يحب أن يراسل على الإيميل موجود، وسيعطينا الكلمة لي ولزميلتي ريهام حتى نبدأ بمحاضرتنا في هذا اليوم. بداية بسم الله الرحمن الرحيم، السلام عليكم ورحمة الله وبركاته الأخوة الأعزاء السادة الأعزاء. سنبدأ بمحاضرتنا بما يتعلق بال العجينة المشبعة وتخدير العناصر من خلال هذه العجينة المشبعة. إذا ممكن I will share my screen. طبعا في سوريا نحن عندنا حاليا 10 مخابر. هذه المخابر تهتم بعملية تحليل التربة والنبات والأسمدة، موزع هذه المخابر على كامل المساحة السورية. قبل الأزمة السورية كان هناك حوالي 16 مخبر. طبعا كان خلال الأزمة في سوريا معظم المخابر هذه كانت مدمرة، تم إعادة تأهيل معظمها. يعني في مخبر القنيطرة كان غير مؤهل، في مخبر دمشق كان مدمر بالكامل تم تأهيله، في مخبر دير الزور في المنطقة الشرقية كذلك تم تأهيل هذا المخبر، في أيضا في منطقة الحما والغاب أيضا تم إعادة تأهيله بشكل أساسي. جميع هذه المخابر في سوريا تعمل بتقنية جيدة جدا، وجميع هذه المخابر فعالة وتقوم بتحليل التربة مجانا أو شبه مجانا للفلاحين. حاليا نحن بسوريا لا نأخذ الرسوم على تحليل التربة إلا شيء زهيد جدا، يعني ما يقارب أقل من دولار واحد للعينة بشكل كامل. طبعا ذلك تجيه الفلاحين على دراسة على موضوع إضافة الأسمدة حسب احتياج النبات وإضافة حسب توصيات السمادية، وكذلك بالنسبة لموضوع الملوحة. يعني كثير من عندنا في سوريا ترب في المنطقة الشرقية تعاني من مشكلة الملوحة. طبعا من باب العلم نحن لا نعاني في سوريا من الصودية إلا ببقع بسيطة جدا، لكن مشكلتنا أكثرها في الملوحة في حوض الفرات. طبعا كل هذه المخابر أو عفوا تسع هذه المخابر هي 10 مخابر، 9 مخابر من هذه المخابر انضمت للجلوسولان أو الشبكة العالمية لمخابر التربة. إذا 9 مخابر انضمت، وحاليا نحن نستعد لضم المخبر الأخير اللي هو في دير الزور. طبعا تم تأهيله، تم إعادة تفعيله في عام 2021 هذا العام، وسنقوم قريبا بضمه لبلوسولان إن شاء الله. طبعا كما أسلفت هذه المخابر تحلل فيزياء التربة وكيمياء التربة وتحليل المياه وتحليل النبات وتحليل الأسمدة، وهي كل هذه المخابر تعمل بفعالية كبيرة. سنبدأ، أنا سأعطي المقدمة وسأعطي
سأنتقل فيما بعد لزميلتي الدكتورة ريهام اللي ستعطي طبعاً الطريقة التفصيل والعمل التفصيل، وأشكر لها أشكرها طبعاً على هذا المنبر، وأشكر أيضاً دكتورة مايا على تعبهم في تحضير هذا البرزنتيشن. طبعاً جميعنا يعلم أن مشكلة الملوحة مشكلة كبيرة، ومن أكثر المخاطر التي تهدد التربة في دول العالم هي ملوحة التربة. وحسب إحصائيات منظمة الأرضية والزراعة، أكثر من 80 مليون هكتار هي أراضي متأثرة بالملوحة، طبعاً تضم السودية والملوحة. وحالياً في دول نينا، نحن في دول نينا يعني تم إجراء دورة تدريبية لإعداد خرائط ملوحة، و معلوماتي نحن في سوريا أنجزنا خريطة هذه الملوحة بمساعدة من منظمة الأرضية والزراعة الفاو، وأظن كذلك باقي الدول أننا أظن أنها كلها قامت بإعداد خرائط ملوحة خاصة بتراب هذه الدول. طبعاً لماذا مهم جداً تقدير الإي سي؟ نحن وأنتم وفي كل دول العالم أفضل مقياس لقياس درجة الملوحة في التربة هو الناقلية الكهربائية، هي تعطينا مؤشر، وبناء على هذه المؤشر يتم بناء سياسات. يعني هناك كثير من دول العالم تبني سياساتها الزراعية على هذا المؤشر، هل هذه التربة مالحة، ما هو مستوى الملوحة، ما هو مستوى الماء المالح. يعني احيانا عندنا مشكلة التربة ليست مالحة، ولكن المشكلة في الماء المالح مثل في حوض الفرات. التربة هي بالأساس ليست مالحة، ولكن المشكلة في الماء المالح، والمشكلة في الماء الجوفي المالح كذلك، وهو الذي سبب تملح التربة. لذلك عندما نقوم عندما نتكلم عن مشكلة الملوحة، يجب أن يكون هناك إدارة مستدامة حتى نصل إلى الاستدامة في التراب المتأثرة بالملوحة. يجب أن يكون هناك لها إدارة جيدة تعتمد على تقنيات ري مناسبة، تعتمد على صرف زراعي جيد، جزء الصرف الزراعي. لكن من أهمها كذلك، يمكن كل الزملاء يعلموا ما هي طريقة التسوية بالليزر، هي تخفف لي مشكلة كبيرة من مشاكل الملوحة عند استعمالها. طبعا بالنسبة للملوحة وترب مالحة، نعلم أنه نحن عندما يصل التربة إلى 4 ديسي سيمنز تكون التربة وصلت بدأت فيها مشكلة الملوحة، أما قبل ذلك لا، حسب تصنيف منظمة الأغذية والزراعة الفاو. ما هو الهدف الأساسي لتطبيق هذه الطريقة؟ طبعا يعني عندنا عندما لاحظنا سابقا، عندما قارنا بين مستخلص العجين المشبع وبين المستخلص 1-5، وجدنا فرق كبير بينهما. طبعا ذلك يعود إلى المخبر، يعود إلى طريقة العمل، لكن بعض الزملاء وجدوا هناك فرق بينهما، وبعض الزملاء عملوا شيء اسمه ثابت. يعني هذا الثابت ممكن أن يعمل عملية تحويل بينهما، ولكن صراحة لن يعني خلال خبرتنا في العمل لم نجد أفضل من هذه الطريقة في عملية التحاليل المخبرية، خصوصا موضوع الاي سي والبي اتش، موضوع الناقلية الكهربائية وموضوع البي اتش. طبعا زميلتنا ستتكلم عن موضوع العجين المشبعة، ستتكلم عن موضوع المستخلص وما الفرق بينهما، ستعطينا محاضرة قيمة جدا في هذا المجال. لكن يعني انا من خلال الملاحظة اللي لاحظناها في زملائنا، هذا الموضوع مستخلص العجين المشبع يحتاج لخبرة جيدة حتى نصل الى كلمة العجينة بكل معنى الكلمة، حتى لا نزيد كمية الماء فيها، حتى لا نقلل كمية الماء فيها. لذلك تحتاج إلى خبرة مقبولة، وهذا هو هدف هذه الدورات، هي صراحة هي بناء القدرات، وخصوصا في بعض الدول مثل عنا. حاليا نحن في سوريا، يوجد حاليا معكم متدربين سوريين يقوموا بمتابعة هذه المحاضرة. طبعا لقوام التربة أثر كبير في موضوع العجين المشبع. نقطة البداية، طبعا تستخدم هذه النسبة من التربة المالحة، وما أقل نسبة يمكن باستخدامها للحصول على كمية ماء كافية من المستخلص. أهم التحاليل التي نجريها في العجين المشبع هو الناقلية الكهربائية بعد الاستخلاص، وموضوع البي اتش أو درجة الحموضة طبعاً قبل موضوع الاستخلاص، وكما هي العجينة ممكن إحنا نقدر فيها درجة البي اتش، وبالتالي نحصل على نتائج جيدة جداً في هذا المجال. لا أعلم موضوع باقي دول النينا. في سوريا لو تكلمنا قليلاً عن موضوع درجة الحموضة،
نجد معظم تجاربنا كلسية قاعدية، يعني البي اتش يتراوح بين أكثر من 7 لأقل من 8.5، هذا هو مستوى البي اتش في سوريا. طبعا يوجد عندنا بعض التراب الحامضية، بقع من التراب الحامضية موجودة في بعض المناطق مثل محافظة حماة، مثل محافظة القنيطرة، ولكن ليست يعني أنا حسب التحليل اللي قمنا فيها كان تصل البي اتش إلى 5 فقط، يعني نستطيع أن نقول، لكنها كما قلت بقع حامضية قليلة. معظم الأراضينا هي أراضي قاعدية، ولا يوجد عندنا أراضي قلوية صودية، خلينا نقول لا يوجد عندنا أراضي صودية مع الكلمة، إلا كذلك بقع قليلة جدا جدا. فبسوريا نحن فقط عندنا مشكلة ملوحة في حوض الفرات في منطقة حلب ودير زور ورقة، ومع ذلك مسيطر على هذه المشكلة من خلال الإدارة الجيدة. ومؤخرا طبعا نحن عضو في الشبكة العالمية للتراب المتأثرة بالملوحة. طبعا حاليا أنا سأنقل المحاضرة للدكتورة ريهام زحلان، أيضا زميلتنا في الهيئة العامة للبحوث العلمية الزراعية في سوريا، ستقوم بمتابعة هذه المحاضرة، وأشكرها طبعا على هذه المحاضرة وترجمتها وإعدادها بشكل جيد. دكتورة ريهام، هل أنت جاهزة؟ صباح الخير دكتور منهل، صباح الخير زملاء، جدا سعيدين بوجودنا معكم اليوم، وجدا سعيدين بأول محاضرة باللغة العربية نظمتها الجي اس بي لمستخلص العجين المشبع على التربة، على أمل تكرار المحاولة بالنسبة لمؤشرات جديدة مثل ما ذكر دكتور منهل. إن شاء الله رح يكون في سيشن باللغة العربية كمان بخصوص الاي سي بالشهر القادم، إن شاء الله أكيد رح تاخذوا خبر فيها. Good morning Filippo, good morning Professor Maria. It's really great to see you today. Professor Maria, we really appreciate your attendance with us today, although it's a strange to be in an aerobic session, but we really appreciate your presence with us today. It's a great support. So I'm going to start to share my screen. Dr. Menhal, if you want to تورين تم إغلاق السكرين، ممكن تفتح السكرين عندك؟ تمام، واضح هيك؟ لا لسه ما واضح. هلق أنا شاركت بس رح أعطيها نطاق العرض. تمام هيك، تمام أنا واضح عندي، زملاء واضح؟ واضح دكتور ريهام، كان كمية أعتقد هيك واضح. من المهم نعرف إمتى فينا نوظف هاي الطريقة، وكيف فينا نحن نستخدمها لحتى تخدمها بصورة مثلى بتقدير خواص التراب اللي عم نشتغل عليها، وإمتى فينا نطبقها بالمخبر، خاصة إنه هي طريقة مخبرية. هي عبارة عن الطريقة القياسية أو معيارية معتمدة لتحديد محتوى التربة من الأملاح، مثل ما تفضل الدكتور منها هي أفضل طريقة لتحديد أو لتعطينا صورة عن محتوى تربتنا من الأملاح الدائبي. عجين التربة المشبعة هي عبارة بالتعريف عن خليط محدد من التربة والماء، شايفين انه لازم يكون في عند المحلل او المخبر اللي عم يشتغل خبره لحتى يعرف امتى بالضبط وصل لدرجه الاشباع. بنحضرها طبعا بهدف الحصول على المستخلص المائي، اللي بيهمني من وراء هي الطريقه انه احصل على مستخلص مائي اكثر قدر فيه الاملاح الدائبي، وكمان بيقدر بخدمني بيعطيني فائده اضافيه اني بقدر بحدد في سلسله من التحاليل الكيميائيه، سلسله من الكاتيونات والانيونات الأحادي الوزني، بالإضافة للإي سي والبي آش اللي بأخذهم بشكل مباشر. أكثر من هيك بقدر أحصل على فوائد مضافة أخرى كمان بنفس الاستخدام لنفس الطريقة، بإني أقدر أحصل على نسبة الصوديوم المتمص بتربتي اللي هي السار، كتير مهم إن نحن نقدرها خاصة بترب متأثرة بالملوحة، بالإضافة لأنه بكني من أن يتنبأ بالإضافة للأملاح القابلة للذوبان بالمستخلص الناتج، إلا أنه بقدر مثل ما تفضل مثل ما حكينا أنه أحصل على نوع من الفوائد الأخرى المضافة عن طريق نفس المستخلص اللي بحصل عليه من تحضيري للعجين المشبع.
مبدأ الطريقة كتير بسيط، لأنه مثل ما حكينا بيحتاج لخبرة. رح نحضر عجينة التربة المشبعة، بتركها لحتى ترتاح لمدة ما بتتجاوز 24 ساعة، كما أن تقل عن 4 ساعات. يعني المدة الزمنية كتير ضرورية، ما في أخذ عجينة مشبعة مثالية بأقل من 4 ساعات استراحة، ما فيني أتركها ترتاح لأكثر من 24 ساعة، لأنه رح تتغير عندي خواص الرشاحة أو المستخلص اللي رح أحصل عليه. كتير مهم لحتى أقدر أطبق هاي الطريقة إنه يكون عندي مخلية ميكانيكية أو أداة استخلاص مناسبة، لأن إحنا نستخلص الرشاحة من هاي العجينة بطريقة تفريغ الهواء. يعني لازم يكون في عندي إكستركتر أو أداة مناسبة أقدر أحصل على رشاحة من هاي العجينة. أما عملية الترشيح العادية اللي نحن بنستخدمها بالمخبر ما رح تكون فعالة أبدا. الناقلية الكهربائية طبعا لحتى أقدر I don't know what's the matter. There is something wrong. Dr. Reham, أنت معنا؟ دكتور ريهام، أنت ميوت، you are mute. أنا دكتور كل يوم مش لح ارجع شارك وبسبب المنخفض الموجود الحمد لله بتكون في المطار وخير، بس الاتصالات جدا ضعيفة اليوم. يلا اوكي تمام. هلق لأقدر أحصل على عجينة تربة المشبعة بالمخبر وأقدر حضرها، مثل ما حكينا أنه هي طريقة سهلة وبسيطة، لكنها هي بحاجة ليد خبيرة مدربة، بالإضافة لأنه أنا بحاجة لمجموعة من الأدوات المخبرية اللي لازم تكون متوفرة بالمخبر لحتى أقدر نفذ هاي الطريقة. قسمنا الأدوات أو الأجهزة نحن بحاجتها لقسمين. الأول بحتاجه لحتى أحضر العجينة المشبعة، طبعا أنا بحاجة لميزان نصف حساس أو حساس، الاثنين بيمشي الحال، الدقة يكون متقل عن 0.1 جرام، عشان هيك حكينا أنه الميزان نصف حساس قد يفي بالغرض. بدي كأس بيشر أو أوعية خزنية لأقدر أشتغل العجينة المشبعة فيها، وبالإضافة لأنه بدي ملعقة أو أداة لتحريك سواء كانت معدنية أو زجاجية، ما في مشكلة شو المتوفر بالمخبر، المهم نقدر أنه نستخدمها لحتى نحرك التربة ونحصل على العجينة المشبعة المثالية. القسم الثاني من الأدوات رح أحتاجه لحتى أحصل على المستخلص من العجين المشبعة. طبعا أنا بحاجة لمخلية أو مضخة تفريغ، بحاجة لقمع بوخنر، هلق رح نشوف صور نتعرف عليه، بالإضافة لأني بحاجة لكؤوس أو دوارق لجمع المستخلص أو الرشاحة. أوراق الترشيح كتير ضروري أن تكون من نوع واتمن 42 أو 44 لحتى أحصل على رشاحة أو رائق، مستخلص رائق ويكون ذو خواص جيدة ومثالي قدر الإمكان، بالإضافة لأني بحاجة لعبات صغيرة لجمع وحفظ الرشاحة في حال بدي أعمل عليها أي تحاليل إضافية، مشان أقدر أحفظ هاي الرشاحة بعبات مناسبة قد تكون من البولي إيثيلين مثلاً، أحفظها لبعدين مشان أقدر أرجع عليها كل التحاليل أو اللي أنا بحاجتها. ممكن نحتاج لسلندر مدرج مشان نحط فيه الرشاحة في حال بدي أخذ مباشرة قيمة الناقلية الكهربائية باستخدام الجهاز. هاي صور لبعض الأدوات اللي رح نحتاجها، مثل ما حكينا بالجفنات الخزفية أو ممكن كأس بيشر يفي بالغرض، قضبان التحريك سواء كانت معدنية كملعقة مسطحة أو كقضبان زجاجية، الأريح أو الأسهل بالمخبر ممكن استخدمه. أنا بحاجة لسلندر مدرج لحتى أقدر بالضبط قديه كمية الماء اللي رح استهلكها لحتى أوصل لدرجة الإشباع أو لعجينة مشبعة مثالية. مثل ما حكينا ورق الترشيح كتير ضروري ندقق على نوعية ورق الترشيح المستخدم مشان ما أخسر التعب اللي رح أتعبه بهاي الطريقة وأحصل على رشاحة رائقة قدر الإمكان. بحاجة أيضاً لمضخة تفريغ مشان نحصل على الرشاحة. أقماع بوخنر مثل ما شفناها بالصورة هي عبارة عن أقماع بقاعدة بمجموعة من الثقوب تقدر تسمح للرشاحة أن تنزل من قاعدة القمع باتجاه المأخذ أو المنفذ، وحتى أقدر أجمع المستخلص بعدين بالدورق. طبعاً أنا بحاجة لحتى أستخدم أو أوصل هاي الأجهزة على جهاز الاستخلاص أو على نظام الاستخلاص بحاجة لدوارق ذات فتحة جانبية مثل الصورة اللي عم نشوفها بالوسط لحتى أوصلها من جهة بجهاز الاستخلاص وأوصلها من الجهة الأخرى بقمع بوخنر. مثل ما عم نشوف كمان
تحت القمع في عندي سدادي مطاطية مشان نقدر نحكم الإغلاق مباشرة. بهي الحالة أنا أكون عم سهل على حالي عملية الاستخلاص وعم سرع العملية، لأنه ممكن نشوف أنه ببعض أنواع الترب خاصة ترب ناعمة القوام أو ترب ثقيلة القوام ممكن تكون هي عملية طويلة. فأحكمت الإغلاق بهي الطريقة وباستخدام هي السدادي بكون عم سرع عملية الاستخلاص وسهل الموضوع على المخبر. بالإضافة مثل ما حكينا بحاجة لسلندرات لجمع الرشاحة مباشرة، بقدر أدخل مسرة لجهاز قياس الناقلية فيها قراءة مباشرة ودقيقة أو أكثر دقة ما بين الطرق المتاحة بالنسبة لمحتوى التربة من الأملاح الذائبة. المواد اللي رح نحتاجها بطبيعة الحال رح نحتاج العينة الترابية اللي رح نشتغل عليها. العينة الترابية اللي مشتغل عليها بعد جمعها من الحقل كتير ضروري، وهي الشيء بنأكد عليه دائما بعملنا المخبري إنه تكون حاوية على كل المعلومات الضرورية اللي أنا بحاجتها منشان أقدر أحصل على ما بعرف يمكن دكتور منها الواضح الصوت. واضح تمام. البيانات للعينة الترابية لازم تكون كلها موجودة لحتى ما يكون إسراف، لا يعني إهدار للوقت والجهد والتكلفة خلال المخبر، لأنه عينة بدون بيانات هي فقط إضاعة للوقت والجهد والمال. طبعاً بحصل على عينة الترابية مباشرة تروح المخبر، العينة يجب أن تكون جافة هوائياً متجانسة، بعدين تخضع لعمليات الطحن والنخل على منخل 2 ملم مثل ما أي عين ترابية تجهز ببداية تحضير للتحاليل، بعدين يمكن حفظها لغاية لحين موعد التحليل. ممكن أجري عملية التحليل على مجموعة من العينات، فممكن أحفظها حتى بدي عملية التحليل بأوعية زجاجية أو بوليإيثيلين. حبيت أحط الصورة هاي بالبرزنتيشن لحتى نشوف حتى ضمن غرف الحفظ العينات ممكن إحنا نستعمل، لازم العينات موجودة، ممكن نستعمل الفرز اللوني للعينات حتى نسهل عملنا بالمخبر. أنا أيضاً بحاجة إلى جانب العين الترابية للماء المقطر أو الماء منزوع الشوارد. طبعاً ملوحته مثل ما بنعرف هي أقل من 0.1 بالألف ديسي سيمز على المتر، بيتمتع بمجموعة من المواصفات القياسية أعتقد أنها معروفة لكل العاملين بالعمل المخبري الموجود ضمن المرجع المدوى. لازم تكون العينات الترابية محفوظة بشكل جيد مثل ما حكينا، إما بأوعية زجاجية أو بلاستيك أو يمكن حفظها بأكراس ورقية. مهم أن تكون عينة ذات مواصفات جيدة ما تعرضت لأي تخريب أو لأي يمكن إضافي أو أي تغيير بالخواص ما بين انتقالها من الحقل للمخبر. نشكر البروفيسور ماريا على الجدول، لأنه هاي الملاحظة جدا مهمة إن إحنا نعرفها أثناء التعامل مع العينات الترابية بالمخبر. هلا الشيء اللي رح نشوفه بهاي الترينينج اليوم هو الشيء الستاندر أو الشيء اللي هو شائع شيوعاً، لأنه أثناء عمل الهرمونيزيشن للأس أو بي أو للطرق التشغيل القياسية بالمنطقة، فهون بيأخذوا الحالة الأكثر شيوعاً. إلا أنه ممكن هي يكون في عندي ترب كحالات خاصة، ممكن مثلاً مثل ما حكينا وزن العين الترابي نحن هون رح ناخده 200 جرام، بس ممكن هو يختلف اختلاف قوام التربي. يعني ممكن مثلاً بالترب الثقيل القوام أو ذات المحتوى العالي من الطين أقدر ممكن احتاج اكثر من 400 جرام لحتى اضمن احصل على كميه كافيه من الرشاحه اقدر استخدمها بكل التحاليل المطلوبه. فكل ما ارتفع محتوى العينه من الطين ممكن احتاج وزن اكبر، كما اني كمان راح احتاج كميه اكبر من الماء للوصول لحاله الاشباع. هاي الصورة بتمثلنا قديش ممكن مظهر العجين المشبعة يختلف باختلاف مكوناتها، مثلاً باختلاف محتواها من الطين، محتواها من المادة العضوية. إذا شفنا الصورة بالأسفل على الجهة اليمين فهي عيني ترابية، عجينة مشبعة لعيني ترابية ذات محتوى عالي من الطين، محتوى نوعاً ما متوسط من المادة العضوية، لأنه يختلف المظهر لما بنشوفه مثلاً بالصورة على اليسار لما بيرتفع محتواها من المادة العضوية بتتغير التحليل الميكانيكي أيضاً قد ممكن يختلف مظهر العجين المشبعة. فالشيء اللي رح نشوفه بهاي التريننج هو لنوع محدد من التربة، أو ممكن يظهر معنا أكثر من نوع لأنه ممكن نشوف بمخبرنا أشياء أخرى، يعني مش بالضرورة تكون هي خطأ لأنه هي ممكن تختلف ببساطة مع اختلاف خواص التربة نفسها. لحتى نطبق هاي الطريقة رح نبدأ بالخطوات الأساسية. أول شيء مثل ما حكينا لازم يكون عندي عينة ترابية، بنزن عينة ترابية على الميزان نصف حساس قلنا يفي بالغرض، 200 جرام من العينة الترابية
قلنا جافي هوائيا منخولي على 2 مليمتر، ممكن نحطها بجفني خزفي او ممكن نستخدم بيشر. على الاقل اعتقد انه ما راح يخدمنا اقل من 500 مليلتر. المهم بهاي الموضوع انه يكون في عندي اي وعاء ذو فتحه واسعه، يعني اقدر اشتغل اخلط وحرك بالعين الترابيه بسهوله. وبالاخير لما اجي بدي انقل العين العجين المشبع بعد ما انتهيت من عملها لجهاز الاستخلاص، اقدر انقلها بشكل كامل نقل كلي وبدون أي صعوبات. بنفضل بهاي الحالة حتى نقدر نعمل كل الحسابات اللي نحن بحاجتها أو اللي ممكن نحتاجها بعدين، إنه نوزن دورق فارغ أو الجفنة الخزفية كما نوزن على العينة الجافة هوائياً، لأنه هي رح تفوت بحساباتنا فيما بعد. لما بتوزن عينتنا وبتصير جاهزين، هون بنبلش إضافة الماء المقطر أو الماء منزوع الشوارد مثل ما حكينا ببطء. من الخبرة المخبرية أنا هون كثير بشدد على موضوع بدء الخلط من الحواف باتجاه الداخل، يعني ما نجي نحط أول شيء كامل كمية الماء أو نحط كميات كبيرة، لازم نبلش نحط كميات صغيرة من الماء المقطر تدريجياً معنا ومع استمرار الخلط والتحريك. بفضل أنه يبدأ العمل من محيط الجفنة الخزفية باتجاه المركز ومع الخلط المستمر حتى ننتهي من ترطيب أو خلط كامل العين الترابية. يعني إمتى بعرف أني انتهيت من تحضير أو من عمليات الإضافة؟ لما بصير في عندي كامل العين الترابية اللي أنا ضفتها اللي هنا 200 جرام كاملها صارت مرطبة. قديش ممكن ضيف بعد كميات إضافية من الماء؟ مشان هيك حكيت أنه بلشوا بضيف كميات صغيرة معي مع الخلط والتحريك. بقدر أقول أني أنهيت العملية أو وصلت لنهاية تحضير العجين المشبع المثالي لما بحصل على مجموعة من الخواص اللي بقدر ميزها بالعين المجردية. يعني العجين المشبع مثل ما شفنا بالصور تتمتع بسطح لامع عاكس للضوء، مثل ما عم شوفنا هي ما فيها كدر، ما فيها أي حبات غير منفلح، قوامها متجانس، ممكن مع إمالة الجفني تميل أو تسيل، وبالإضافة لأنها ممكن تنزلق بسهولة إذا رفعت بالسباتولا أو بالملعقة بملعقة التحريك جزء منها وأنزلته، فهي بتنزلق بسهولة بدون ما تترك أي أثر على ملعقة التحريك. طبعاً هي في عندي استثناء واحد اللي هي ترب عليد المحتوى من الطين، إجباري رح تترك أثر. كثير مهم كمان أنه مثل ما شفنا هون إذا عملنا فلم طولي بوسط العجين المشبعة، إذا عرضت الجفني رش خفيف أو لطرق على جدار الجفني، فهي الثلم مباشرة رح يرجع يلتحم لوحده. فمثل ما حكينا خواص العجين المشبع المثالي هن 3 خواص بالإجمال: السطح اللامع العكس للضوء، التحام الثلم في حال رسمته مع الطرق الخفيف على جدار الجفني، بالإضافة للتجانس المظهر، الانزلاق بسهولة أو الإسالي في حال إمالة الجفني. هون ما بتكون العملية انتهت. بعد ما حضرنا العجين المشبع قدر الإمكان بالخواص المثالية بتتمتع بالخواص الثلاثة اللي حكينا عنها، ونتركها لحتى ترتاح لمدة 1 لـ2 ساعة. بعد 2 ساعة لابد أني أرجع أتحقق من وضعها، لأنه بحسب نوع التربة اللي عم بشتغل عليها ممكن أحتاج أني أضيف ماء أو ممكن أحتاج أني أضيف تربة. وهون كثير مهم في حال اضطريت أني أضيف ماء أو أضيف تربة بعدين لأرجع أعدل القوام، لأنه نحن تركناها لترتاح، فممكن الماء يفوت ما بين حبيبات التربة بالمسام الدقيقة أو المسام النقلي. فهون رح أرجع ممكن أضيف بهاي الحالة مثل خاصة بالتربة الطينية أرجع أحتاج أضيف كميات صغيرة من الماء. أو ممكن في حال مثلا تربة خشنت القوام بلاقي أنه صار في عندي لا بحاجة نضيف تربة إضافية. المهم بهاي الموضوع عندي بعد الفرصة أني أعدلها بعد 2 ساعة، لكن لازم ننتبه أنه نسجل الكميات المضافة لحتى نضيفها على الكميات الأساسية وأقدر أقوم بكل الحسابات اللي أنا بحاجتها. لما بعدل القوام بعد 2 ساعة هون لازم أتركها مثل ما حكينا لمدة لما بتجاوز 24 ساعة لحتى ترتاح ولحتى أحصل على رشاحة منها بخواص مثالية. بعد هيك صار فينا نوصل الدورق بجهاز الاستخلاص ونتأكد تماماً من التوصيل الصحيح لجميع أجزاء النظام لحتى سهل على نفسي عملية الاستخلاص اللي تعتبر يعني الأصعب بالموضوع. بعد هيك لحتى نبلش عملية الاستخلاص مثل ما حكينا قمع بوخنر بيجي مثل ما شفته بالصور السابقة بيجي بعدة قياسات، فأنا رح اختار منهم القياس المناسب.
أنا بفضل مثلاً بالتراب فرضاً الطينية أو ثقيلة القوام إنه نختار الحجم المتوسط أو الحجم الكبير، لأنه أنا هون بكون وسعت السطح اللي عم بعمل بشتغل عليه الاستخلاص أو بعرضه للضغط. بعد هيك بنختار ورقة ترشيح مثل ما حكينا أنه هو ذو نوعية معينة، فلازم ندقق على موضوع نوعية ورقة الترشيح عشان ما نخسر جودة العملية. بنقوم بترطيب الحواف. ترطيب الحواف كتير مهم لحتى نقدر نحصل على التحام كامل لورق الترشيح مع أرضية قمع بوخنر، وهون بمنع أي تسرب لأجزاء أو لحبيبات التربة من العجين المشبعة باتجاه أو تقدر تنفذ أو توصل للرشاحة. بهي العملية نوصل بجهاز الاستخلاص وممكن نبدأ عملية الاستخلاص. لكن في ملاحظات لابد من مراعاتها. بعد ما حصلنا على عجينتنا المشبعة لازم ننقلها لقمع بوخنر. النقل لازم يكون نقل كلي، يعني ما فيني أنقل جزء وأترك جزء بالجفنة الخزفية، لازم يكون نقل كامل. اثنين، لما نقوم بمد العجينة على كامل السطح، على كامل السطح ورقة الترشيح، بحيث أنه مدخل السماكن محقق عن 1.2 سنتيمتر على أرضية القمع، مشان ما يصير فيه يعني مشان تكون عملية التفريغ أو عملية التخلية عملية مثالية قدر الإمكان. نوصل بجهاز الاستخلاص ونبدأ عملية الترشيح. كيف بعرف أنه انتهيت من عملية الترشيح؟ عادة ممكن أضبط جهاز الترشيح على زمن معين وارجع اخذ الرشاحه بعده. الزمن هاي طبعا عاده مثل ما هو مكتوب بالاسوب بي اللي نشرته الجي اس بي انه هو 1 ساعه، لانه اثناء العمل المخبري والخبره ممكن تعرف نوع التربه اللي عم تشتغل عليه قد ايه بحاجه لاستخلاص. ممكن ايضا اكتشف نهايه عمليه الاستخلاص من مظهر العجين عند قرب عمليه الاستخلاص، يعني مثل ما عم نشوف انه هي بتصير بما انه عم نستخلص منها الماء فهي صارت اقرب للجفاف، بصير سطحها بجف. ممكن بعد فتره فإذا تركتها تتشكل عندي شقوق صغيرة على السطح، هون بعرف أنه حصلت على كامل الرشاحة الممكنة منه، ما عاد في مجال أني أحصل على أي كميات إضافية. بفصل عن جهاز الاستخلاص وبنقل محتويات الدورة من الرشاحة اللي حصلت عليها لأما لسلندر مدرج لحتى أقدر أحسب الإي سي أو لعبوات لحفظة لحين تحليلها أو اختبار محتواها من الكاتيونات والأنيونات المذكورة. طبعاً بهاي الحالة هون بكون انتهت العملية، صار فينا نشتغل عليها كل التحاليل اللي نحن بحاجتها. مثل ما ذكرنا التحاليل اللي نحن بنشتغلها هي قياس النقلية الكهربائية، ممكن منا أخذ المحتوى من الأملاح الذائبة الكلية ونسبة الصوديوم الممتص، وممكن أيضا نحتفظ بالرشاحة لتحليل الكاتيونات والأنيونات المفردة والثنائية. بالإضافة طبعا بذكر هون إمكانية تقدير بيقاش العجين المشبعة. طبعاً البيقاش ما بيقدر باستخدام الرشاحة وإنما يقدر بغمس الكترود جهاز البيقاش بشكل مباشر بالعجين المشبعة نفسها، مع ضمان الالتحام الكامل وعدم وجود فراغات أو فقاعات هوائية ما بين المسرة والتربة من العجين المشبعة. بقدر بأخذ درجة البيقاش وبعدين برجع بنقل العجين المشبع على جهاز الاستخلاص لحتى احصل على الرشاحه تقدير الاي سي والكاتيونات الانيونات المذكوره. مثل ما حكينا كثير مهم ناخذ وزن الجفني، وزن الجفني مع العينه الجافه هوائيا، وزن الجفني مع العينه المشبعه. لما بحقق الوصول للإشباع المثالي لازم أيضاً أقدر وزن الجفني مع العينة المشبعة. هلأ كيف فيني أستفيد من هاي الموضوع؟ لأنه المحتوى الرطوبي للعجين المشبعة بقدر من خلاله أحسب الكمية المياه المطلوبة للإشباع، ما مقداره 100 جرام من التربة، وبشيله عادةً إما بميلي لتر على 100 جرام تربة أو بجرام على 100 جرام تربة. هاي الفرق بالوزن بقدر أحدد فيه كمية المياه المضافة على اعتبار أنه 1 جرام ماء هو 1 مليمتر مليلتر عفوا، وايضا بقدر بحسب المحتوى الرطوبي عند الاشباع. نسبه الاشباع طبعا للعاملين بموضوع الملوحه وبيستخدموا هاي النسبه بشكل كبير، بتعبر بشكل اساسي عن وزن الماء المضاف مقدر بالجرام على وزن التربه مقدر بالجرام ضرب 100 لنسبه الاشباع. استخدامات عدي، بالاضافه لانه العاملين بموضوع فيزياء التربه نحن بنستخدم نسبه الاشباع لاغراض اخرى، لاغراض ممكن تفوت بعمليات الري، تحديد الاحتياج المائي، المقننات المائية والفترة ما بين الريات. فكتير مهم أني أقدر أحصل على نسبة الإشباع، خاصة أنه هاي نسبة الإشباع الحقيقية، يعني الأقرب ما تكون إلى الشيء الموجود بالمنطقة الجذرية، محاكاة لما يوجد
في المنطقة الجذرية. فكتير مهم أن أعمل هاي الحسابات. مثل ما حكينا أنه عادة يعبر عن الإي سي المقدرة من العجين المشبع بالسيسمنت على المتر اللي هي الواحدة الدولية، لكن في عندي مدى واسع أو أكثر من واحدة ممكن استخدمها بحسب الغرض أو الغاية اللي عم أشتغل عليها. فينا نقدر مثل ما شفنا من الجدول بالأسفل أن يحول من واحدة للأخرى بعمليات حسابية بسيطة وأقدر أحصل على الرقم بالواحدة اللي بتناسبني وبتناسب شغلي. من حيث الصحة والسلامة المخبرية، رغم أنه هاي العملية ما بتتطلب إضافة مواد كيميائية، يعني فقط عندي ماء مخطر وتربي، لكن يجب على المحلل الأفضل ارتداء عناصر الأمان والحماية اللي هي المريول المخبري، النظارات، القفازات، خاصة أنه العديد من الدراسات بين عن احتمالية التعرض للعدوى عن التعامل مع الترب اللي قد تكون واصلة للمخبر من حقول ملوثة، خاصة الحقول مثلا اللي بتعرض للري بالمياه العادمة، التسميد بالحمأة، ممكن في تكون قريبة من أي مصدر التلوث. فيفضل ارتداء المريول المخبري، القفازات والنظارات لحتى نكون بأمان أثناء إجراء أي عملية تحليل مخبري خلال ضمن المخبر. من أجل ضبط وضمان الجودي، طبعاً نحن هون عم نحكي فقط عن المواد المستعملة، لكن ضبط وضمان الجودي بيبدأ من عملية الوزن. لما باخد وزن دقيق، الميزان الحساس بكون ضبط جودته، باخد عمليات القراءات بشكل دقيق، بحسب الكميات المضافة بشكل دقيق. أيضاً كل هاي بتفوت بموضوع ضمان وضبط الجودي وبتعطيني قراءات دقيقة قدر الإمكان. من حيث المواد المرجعية المستخدمة، رح فيما يتعلق بقياس الحموضة، في عنا المحاليل المعيارية أو القياسية لازم أضبط أجهزتي عليها بنفس الطريقة. في عندي المحلول القياسي لجهاز الناقلية، فبقدر استخدمه لحتى أضبط الأجهزة عليها وأحصل على قراءة دقيقة وصحيحة قدر الإمكان. في مجموعة من الملاحظات اللي لازم نأخذها بعين الاعتبار، أنه النقلية الكهربائية بتزداد بارتفاع درجات الحرارة. يعني الأبحاث قدرت ما يعادل 1.9% ارتفاع بقيمة النقلية الكهربائية للتربة، مع كل ارتفاع بمقدار درجة مئوية واحدة ببيئة القياس. عشان هيك ضروري يكون في يا أما ميزان بالمخبر، يا أما هي الأجهزة نفسها بتزودني بقراءة درجة الحرارة على شاشة القياس. فلازم نأخذ درجة الحرارة بعين Sam, or Manhal, are you there? Riham, can you hear us? Riham, معنا أنت يا Riham. Oh, طيب. Riham. طيب مستر فيليبو، I will go on waiting Riham. Oh, ah, yeah, I think she's back. Huh? Okay. Riham, can you hear us? Riham? دكتور منهل. يلا تمام عندك؟ Yeah, تمام. رح كمل باقي عنا بس كم شريحة بس نحكي عن بعض الأخطاء الشائعة. أوكي. خلال المختبر في بعض بالمختبر من لاحظنا بعض الأخطاء الشائعة، خاصة في حال المخبري في حال بداية تعليمه أو بداية تدريبه على تحضير العجين المشبعة. مثل ما حكينا هي بحاجة إلى تكرار، لتمرين، لخبرة مستمرة، مشان هيك بعد فترة ممكن يتلافى وجود هاي الأخطاء، إلا أنها هي من الأشياء اللي ممكن نشوفها بالمختبر. مثل مثلا أنه إضافة كميات زائدة من الماء، فهي الحالة أصبحت حالة فوق الإشباع، ما رح تعطيني قراءات صحيحة، ملاقي أنه الماء تجمع على سطح العجين المشبعة.
أثناء عمل العجين عم لاقي الحواف ملوثي، فهي رح يكلفني فقط جزء من العجين المشبع، ومثل ما حكينا أنه النقل لازم يكون نقل كمي وكلي، فهوني أنا فقدت جزء من الوزن، حساباتي وتحليلي ما رح تكون دقيقة أيضا. للأسف في مرات من لاقي إهمال تسجيل كميات المستهلكة من الماء للوصول للإشباع، مثل ما حكينا أنه ممكن أقدر إذا ما أخذي فرق الوزن عوض هاي الشيء، لكن يفضل كل هاي الأشياء تكون، كل هاي الأرقام تكون مسجلة لحتى أقدر استفيد من تعبي أو من هاي الطريقة بالمخدر اللي كان، وما يكون غايب عندي أي نوع من القراءات أو البيانات المعلومات اللي راح أضيفها فيما بعد بشغلي وأبحاثي. الصورة فوق بتشير لعجينة مشبعة بقوام سميك، فهي حالة أقل من الإشباع، حالة معاكسة للحالة اللي شفناها بالأول. هون أنا بحاجة لأضيف بعضيات بسيطة من الماء، لكن لازم تكون الكميات المضافة بسيطة وصغيرة ومع تحريك مستمر لحتى ما أتحول من هاي الحالة لحالة فوق الإشباع، مشان هيك لازم يكون في دقة بالعمل. الصورة للأسفل هي عن عجينة مشبعة بكمية غير كافية، فرح أحصل على رشاحة، لكن هاي الرشاحة ما رح تكون كافية الاي سي والعناصر المطلوبه، فهون لازم ادقق بحسب نوع التربه مثل ما حكينا على كميه التربه اللي انا بحاجتها لاحصل على كميه كافيه من الرشاحه. هاي الشيء كثير ضروري وكثير شفناه بالمخبر للاسف، انه يا اما بختار قياس خاطئ من ورق الترشيح، لازم قياس ورق الترشيح، يعني نحن حكينا عن النوع اللي هو 42 او 44، لكن ايضا القياس ضروري، لان مثل ما حكينا ورق الترشيح بيجي ايضا بقياسات، فلازم قياس ورق الترشيح المستخدم يتناسب مع قياس قمع بوخنر اللي عم تستعمله، مشان ما يترك اي ثقوب تكون مكشوفه. ايضا اثناء وضع ورق الترشيح بارضيه القمع لازم يكون في تغطيه كامله للثقوب، مشان ما يكون في مجال لاي ثقوب مفتوحه تقدر تنفذ حبيبات التربه من قاعدة القمع باتجاه الرشاحة، وهيك نتيجة في الشكل رح أحصل على رشاحة غير رائقة. هاي الشيء رح يرتب عمليات في وقت مستنزف، أيضا بإني لازم هون عيد عملية الترشيح لحتى أحصل على الرشاحة الرائقة اللي أقدر أدخلها بعمليات التحليل. هلق رح نشوف مع بعض الفيديو. هاي الفيديو تحضر بكرواتيا بالجامعة عند دكتورة ماريا، مشكورين حضروا هاي الفيديو، بيلخص كل الخطوات أو الإجراءات اللي حكينا عنها من بدء تحضير العينة وحتى الحصول على الرشاحة.
اي دكتور منها، اذا بتحب تحكي الخلاصه لو سمحت. السلام عليكم مجددا. طبعا احنا كما اسفت طبعا اولا بدي اشكر الدكتوره ريهام على العرض الشيق جدا، طبعا كان متعوب عليه بشكل كبير. حاليا مثل ما ذكرنا سابقا انه مستخلص العجينه المشبعه الطريقه التقليديه هو الوسط الذي يعكس الحاله الايونيه الايونات الموجوده حول جذور النباتات. طبعا هذه الطريقة تستخدم على نطاق واسع من أجل الناقلية الكهربائية، وكما أسلفنا بالنسبة كذلك لموضوع البي اتش. طبعا طريقة سريعة ليست مكلفة، تحتاج إلى الفاكيوم أو المفرغ الهواء، إلى مضخة تفريغ الهواء. طبعا يمكن مستخلص الواحد لخمسة وأرخص منها بكثير، لكن موضوع دقة العمل خصوصا بالنسبة للملوحة والكاتيونات والأنيونات نتكلم عليه خلال المناقشة. حاليا يعني هذه التقنيه هي مستخدمه على نطاق واسع واثبتت دقتها بشكل كبير، خصوصا في مجال عندما نتكلم عن تراب مالحه او تراب الصوديه عن التراب المتاثره بالملوحه. Please next. ريهام. ريهام. طيب ريهام. هي اخر سلايد دكتور. Yeah. طبعا هي اخر شيء يعني. نعم اخيرا ما سنقوم ان شاء الله مثل ما ذكرنا بدايه المحاضره، هناك عده جلسات للاي سي والعناصر الكاتونات والانيونات ستكون لاحقا برعايه الجلوسولان، ستقدمها جلوسولان الشركه العالميه للتربه. المحاضرات اللي ذكرناها ذكرها السيد فيليبو بخصوص ستكون في شهر ديسمبر عن الاي سي وعن ايضا الكاتونات والانيونات وكذلك بعض العناصر. واخيرا اشكر لكم حسن استماعكم واشكر لكم وجودكم معنا، وصراحه شيء مشجع عندما نرى هذا العدد الكبير حتى نتبادل ثقافتنا ونتبادل خبراتنا، وبالنتيجه الهدف هو موائمه هذه الطرائق. يعني ما يعني احنا كثير من الدول تحلل طرائق مرجعية، ولكن يعني في خلاف في هذه الطرق، والجميل جدا رعاية الجلوسولان لهذا الموضوع أن تقوم بموائمة هذه الطرق بحيث تصبح كلها طرق واحدة. طبعا تختلف حسب التربة وطبيعة التربة، يعني معروف مثلا أولسن غير البري، معروف كذلك محاضرتنا حاليا المستخلص غير العجينة المشبعة. طبعا مثل ما يعني ذكرنا كانت محاضرات قيمة برعاية الجلوسولان، سنستمر فيها إن شاء الله خلال شهر ديسمبر وخلال فترات لاحقة. وأشكر لكم جزيلا حضوركم واستماعكم، وأنقل الكلام حاليا للسيد فيليبو. Mr. Filippo, it's now. I think your role. You can speak now. Yes, thanks. Thanks a lot, Manhal and Riham, for the presentation, for showing the presentation. So basically, this is the end of the first part, so the presentation part. So now you have time to. Write questions directly to the speakers, so to Riham, Manhal, and even Maria, that she's still with us. So you can write in the chat or take the floor, and you can ask questions to the speakers. Please take the opportunity, because it's very good to have here some experts that can share with you your knowledge. I see in the chat someone is asking for the video. This will be uploaded online very soon. We will work on making even a new one with subtitles, so the video will be uploaded online, and the video recording of this session will be uploaded online in the upcoming week, as well as the presentation. Please write questions if you have, or even I would like to ask you to share your experience about this methodology. So if you perform if you analyze saturated soil paste extract, how do you do it? If you have any difference according to the method that was presented, if you have problems in the analysis, please, this is the time to share your questions. طبعا بداية أرجو من الجميع أن يدخل في النقاش، طبعا إما ضمن الشات على الكتابة على الشات
أو الكلام عبر الأسئلة، وأرجوكم خذوا فرصتكم للمشاركة بالمعارف، نتمنى أن يكون هناك مشاركة بالمعارفنا. طبعاً بالنسبة للفيديو سيتم إدراجه على موقع الفاو كذلك البرزنتيشن خلال أسبوع، وأرجو من الجميع المشاركة في النقاش. أي مشكلة قد تكون هناك في مشكلة التحليل، مشكلة المرجع، أي مشكلة في هذه الطريقة التي ذكرت اليوم، ممكن إحنا نشارك بمعارفنا سوية نحن وأنتم وجميع الحاضرين. أي سؤال زملاء؟ طبعاً أنا يعني سأتابع الشات. يسأل طبعاً إرسال رابط الفيديو كما ذكر فيليبو، إن شاء الله خلال أسبوع سيتم وضع إدراج هذا الفيلم وإدراج جميع البرزنتيشن عليه. طبعاً مستر فيليبو، now I'm reading the chat. Good morning to search for questions with interest in this issue. أي سؤال زملاء ممكن برفع اليد أو التكلم، نحن جاهزون لأي سؤال. Thank you to insert this issue. I wish you all the best. Maria, good morning from Syria. Good morning, Varun. Raham. طبعا حاليا السيد فيليبو قام بوضع الرابط، اظن الرابط بالانجليزي والعربي. دكتور منها دكتورة ليلى. نعم دكتورة ليلى احمد. دكتورة ليلى احمد تفضلي. صباح الخير دكتور. صباح الخير للجميع، تمنياتي للنجاح والتوفيق للجلسة، جلسة جدا ممتعة وانبسطنا كثير فيها، انه عم تعطي معلومات قيمة. طبعا سؤالي، لاني انا اشتغلت بالعجينة المشبعة، هون احنا بعد ما عم نحط الماء المقطر عم نترك العجينة، احنا كنا عم نحطه على جهاز الرجاج، يعني هون لغينا عملية التحريك، لماذا يعني؟ طيب انا فقط باب العلم، دكتورة ريهام ستجيبي انت على الأسئلة وانا سأتابع الشات. تمام. هلا دكتور، يفضل هي عملية التحريك، وانا بفضل خلال عملية التحريك انه يكون تحريك متواصل، ونقدر بما انه انت اشتغلتي بالعجين المشبعة انت راح تشوفي اكيد، يعني راح تفهم اللي انا احكيه يمكن اكثر. تضيفي المي وبتبدي تحريك بالتربة، مثل ما بتشوفي انه هي عبارة عن كتل، او مسميها soil aggregates، يعني هي ما انا حبيبات مبعثرة، هي عبارة عن كتل ترابية او مسميها soil aggregates. فلما بتحركي التربة مع الماء المقطر انت بتكوني عم بتساعدي على دخول الماء المضاف للبورس للمسام، وخاصة الميكروبورس، وبعدين لما بنتركها لفترة ترتاح فهو بنكون وصلنا لمرحلة الميكروبورس اللي هي المسام الدقيقة. عشان هيك نحن حكينا ان احنا بنتركها لفترة لترتاح، لانه ممكن الماء لما يفوت لهي المسام الدقيقة اقدر ممكن ارجع احتاج ان يضيف كميات اضافية، يعني بكون عم يطرد الهواء وبيحتل الفراغات المسامات الناقلي والمخزني، بتكون رح تصير مشغولي بشكل 100% بشكل كامل بالماء المقطر المضاف. مشان هيك نحن حكينا عن انه هي حاله اشباع. الاشباع يعني في عندي بالحيز المسامي صفر هواء، هو اشباع كامل كله بكون عبارة عن ماء مقطر. فمشان هيك نحن بنكون حكينا ان احنا بحاجه نتركها لفتره. هلا مشان عملية التحريك، عملية التحريك قد تكون مناسبة، لكن للأسف من خلال البحث، يعني بحثنا بالمراجع ما شفت يمكن غير بحث وحيد يستخدم عملية التحريك وما أثبت صلاحيته، ما أثبت دقته. يعني في عندي الطريقة الستاندر أو الطريقة القياسية لأجراء العيني، هي مثل ما حكينا أنه هي طريقة مجهدة، ممكن إذا أنت عندك عدد عينات كبير ممكن تتعبي لما تشتغليهم، لأنه عمليات التحريك هي عمليات مجهدة. فمشان نستلجأ لعملية الرج، لأن بالنسبة لي مثلا على المستوى الشخصي غير مفضلي، لأنه هي ممكن تكون مساعدة بس ما ممكن تستغني أبدا، يعني تغنيكي بشكل كامل عن عمليات التحريك. هلق ممكن أنت بصير مع الخبرة مع العمل الميداني والعمل المخبري تقدري تحكمي على صلاحية الطريقة. هاي الشيء كثير من دقق عليه، أنه أنت لما تكوني عم تشتغلي لمنطقة معينة، العجينة المشبعة كثير شيء خاص بمنطقة الدراسة، تختلف بحسب نوع التربة، بحسب قوام التربة، بحسب محتواها من الجسم، بحسب محتواها من المادة العضوية. فأنت على الخبرة على العمل المخبري بتصيري انت اقدر يعني على انك تقدري شو المناسب من غير المناسب، شو المساعد وشو اللي ممكن تستغني عنه. اما بالنسبه لي على المستوى الشخصي بفضل عمليات التحريك اليدوي. طيب
تمام. وهلأ بالفيديو انتبهنا أنه في عم يتم تنظيف الحواف الجفنة. تمام. هلأ مثل ما حكينا الحقيقة الفيديو هاي كان موضع نقاش أجرته الدكتورة ماريا بكرواتيا بجامعة زغرب. لما كنا عم نتناقش عن الفيديو، نحن هون أغلب تربنا مثل ما بتعرفي ترب ثقيلي، ممكن توصل لل التراب الخفيف بالمناطق الشمالية ومناطق البادية. لما حكينا عن الموضوع حتى أنا انتبهت إنه هو شوي القوام مختلف عن الشيء اللي حكيناه، بس هو بالأخير بالنقاش مع البروفيسورة إنه هو شيء خاص بالموقع بسبب طبيعة التربة عنده. فبالنسبة لي مثلاً بفضل إنه تكون عمليات الخلط بقعر الجفني، نحاول قدر الإمكان ما نلوث الحواف، مشان هيك نحن ما نمسحها فما بنخسر أي جزء حتى لو كان بسيط من العينة. تمام. هاي الأشياء لا لازم نكون نحن كثير حريصين بالمخبر ونحاول نتفع قدر الإمكان مشان نحصل على رقم دقيق، وهي واحدة من أساسيات عمليات ضبط الجودي أثناء العمل المخبري، اللي هي بتستثني خطأ المحلل المخبري. هاي الأشياء جدا دقيقة، وشكرا لملاحظتك. ماشي، شكرا كثير لكم. سؤال كويستشن على الشات دكتورة هام، هل تصلح هذه الطريقة للتراب الرملية؟ طبعا تصلح لكل انواع التراب، لكن هي للاسف بتكون اصعب بانواع محدده مقارنه طبعاً بانواع اخرى. هذا السؤال يعني التراب الرمليه. تمام. التراب الرمليه بنقدر نعملها عجينه مشبعه، لكن هون لازم يكون في خبره كبيره، لازم يكون في دقه كبيره، ولازم يكون كميات الماء المضاف جدا صغيره، ويكون في متابعه وتحريك يمكن اكثر بعد من التراب الطينيه. فموضوع التراب الرملية بيحتاج لخبرة أكبر، لدقة أكبر، وحذر أكبر، لأنه كميات الماء المضافة رح تكون أقل بكثير من اللي رح نحتاجها لإشباع تربة ثقيلة القوام. تمام. السيدة نهى محمد، تفضلي. السلام عليكم. عليكم السلام. عليكم السلام. Good morning, Filippo, and السلام عليكم دكتور منهن and ريهام. أنا دكتور نهى من السودان. أهلا وسهلا. فلاحظت عند عمل عجينة التربة في المعمل، يعني المستخلص المتحصل عليه من العجينة ينزل أو يتم الحصول عليه أو سرعة نزوله تعتمد على حسب التكشر غوام التربة وعلى حسب كمية الأملاح الموجودة في التربة. فعانينا من مشكلة إنه التربة لما تكون فيها النسبة بتاعت سيلت عالية، فالحصول على المستخلص من عجينة التربة بياخذ زمن طويل. صحيح. ايوه، فكيف ممكن احنا نحل الاشكاليه دي؟ يعني تمام. هلق هي الشيء بيواجهنا بالتراب المالحة، لما بيكون في عندي القوام مخرب بسبب وجود الأملاح، فبصير في عندي نوع من التفرقة للتربة، بيكبر الجزء الناعم بالإضافة للتراب الطينية التراب السلتية. فبلاحظ مثلا مثل ما حكينا الأسوبي اللي نزلتها الجي اس بي ضبطت عملية الاستخلاص فيما يعادل 1 ساعة. هلق في عندي أشياء مخبرية لحتى أقدر اتلافى أني استهلك 1 ساعة لحتى استخلص رشاحة من أي عجينة مشبعة، بإني أول شيء كبر يعني أوزن هذا كمية أكبر من التربة، فأحصل على كمية أكبر من العجين المشبعة. ممكن مثل ما حكيت استخدم قمع بوخنر بمساحة أكبر، مساحة موجودة عندي لحتى أقدر زيد مساحة سطح الاستخلاص أو السطح المعرض للتفريغ من المخلية. غير هيك في طريقة مثلا أجهزة الاستخلاص بيكون في عندي إلى أكثر من مسرف، فممكن وزع العجين المشبع اللي حصلت عليها مثل ما حكينا نحن زدنا كميتها على أكثر من قمع، بما يعادل مثل ما حكينا مدخل السماكة عن 1.3 سنتيمتر عن قمع عن قعر القمع بوخنر، بقدر أجزئ العينة فبقلل زمن الاستخلاص. أما هو للحقيقة التراب المالحة والمتأثرة بالملوحة، التراب ناعمة القوام، دائما أكبر معاناة بتطبيق عملية العجين المشبعة هي عملية الاستخلاص، لأنها هي عملية بطيئة وبتستهلك وقت. طيب، شكرا جزيلا. أهلا دكتور ريهام. دكتور ريهام، we have an English question from Thailand. وينا يسألنا، سأترجم، هو طبعا يطلب منا أنه حضرتك جاوب العربي ونترجم. عم بيقول: هل من الضروري أن نترك العجينة من 16 إلى 24 ساعة قبل الترشيح؟ ماذا يحدث لو تركنا هذه الخطوة، لو تجاوزنا هذه الخطوة؟ لكن إذا بتحكي لهم شوي مشان سجلهم مشان تمام دكتور. هلا أول شيء مثل ما حكينا نحن الخطوات الزمنية الأساسية إنه نتركها 2 ساعة لحتى نضمن ثبات القوام المثالي، مشان هيك نحن حكينا إنه بعد 2 ساعة بقدر
عدل القوام ما بين إذا أحتاج ضيف تربة أو ماء. لازم أتركها على الأقل حوالي 4 ساعات حتى أضمن بالبداية استخلاص كامل الأملاح الذائبي اللي موجودة ضمن العين الترابية. ممكن أتركها لحد 16 ساعة. بعد 16 ساعة بكون هون ضمنت أني استحصلت على كافة الكتونات والأنيونات الموجودة. الحل الوسطي لكافة أنواع قوام الترب اللي ممكن نشتغل عليها أو نتعرض لدخولها للمخبر أنه تكون زمن الاستراحة و 24 ساعة، هيك بكون ضمنت كامل الأملاح الدائري حصلت عليها، كامل الكتونات والأمينات الأحادية والثنائية أيضاً حصلت عليها، مشان دقة الرقم اللي راح أخذه بنهاية عملية التحليل. أما بعد 24 ساعة هون بصير في عندي تغير بالخواص، ما فيني أتركها أكثر. طيب يعني سؤال يعني قبل ما جاوب على السؤال، يعني هل ممكن إنه هذه الخطوة؟ إذا بتحب أنا ممكن بالإنجليزي جاوبه. تفضل. السيد هو السيد وينا أو سيدة من تايلاند. Yes, dear Kulakiu. Actually, the time of the resting for the soil, the saturated base is very crucial and very important to the to ensure a precise number, a correct number at the end of the process. So I will leave the saturated base at first for 2 hours. After that, I have to recheck the criteria, as we said, because during these 2 hours, I may need to add some water or some soil. Because the after 2 hours, after the editing the texture of the saturated base, it won't change after that. I need to leave it at least for 4 hours, so I can ensure that all the soluble salt amounts are dissolved and I can get a very precise number for EC. For 16 hours, I can ensure the right concentrations of monovalent and divalent concentrations for all the elements we mentioned in the presentation, in the beginning of this presentation. So the standard time is 24 hours. After that, the whole characteristics will change. So at least 4 hours, at maximum 24 hours to ensure an ideal concentrations of the salts and the nutrient concentrations within my soil sample. شكرا. سؤال آخر باللغة العربية. هل من الضروري إضافة كمية من الماء بعد، طبعا السؤال من السيدة خولة، هل من الضروري إضافة كمية من الماء بعد ساعتين من تحضير العجينة، وهل من الخطأ عدم تفقدها إلا بعد 24 ساعة من تحضير العجينة؟ تمام، سؤال جدا جميل دكتور. الحقيقة نحن بنترك العجينة المشبعة لمدة ساعتين، لأنه أثناء عمليات الخلط نحن بنترك الماء، نترك له فترة أو نسمح له بفاصل زمني لحتى الماء المضاف يطرد الهواء من المسام الناقدي والمسام الدقيقة اللي هي المسام المخزي، لحتى يصير في عندي عملية إشباع كامل بنسبة 100%، يعني كامل الحيز الفراغي الموجود ما بين حبيبات التربة أو التجمعات الترابية هو عبارة عن ماء، أصبح عندي تربة وماء، لا يوجد هواء لا في المسام الناقلي أو المسام المخزني. فالترك لمدة ساعتين جدا ضروري لحتى أقدر أسمح للماء أنه يتخلخل لداخل هاي المسام ويطرد الهواء ويصير في عندي عملية الإشباع الكامل. خطأ أني ما أتفقدها أكيد خطأ، لأنه بعد 24 ساعة رح يصير تعديل القوام عملية جدا صعبة ورح تصعب موضوع التحليل علي. فيفترض أنه بعد ساعتين يكون عملية التعديل القوام هي عملية أسهل، لأنه بكون بعد في عندي رطوبة كافية بالعجين المشبعة. أما تركها لبعد 24 ساعة فهو إضاعة للوقت، لأنه بعد التعديل لازم أرجع أتركها فترة من الوقت. فبعدلها بعد ساعتين بستفيد من الوقت المتبقي بأن أتركها لتاني يوم لحتى أجي استخلص الرشاحة وحلل كافة العناصر اللي بدي إياها. فضروري جداً أنه تتفقدها بعد ساعتين. عملية التعديل بتكون سهلة وعملية التعديل جداً ضرورية، ما فيني أغفل هاي الخطوة. السلام عليكم، عندي سؤال. تفضل أستاذ عبد العالي. تفضل. السلام عليكم، أنا عبد العالي مكاوي من عليكم السلام. Good morning, Filippo. صباح الخير عليكم.
أنا عبد العالي المكاوي من وحدة البحث في البيئة والمحافظة على الموارد الطبيعية المعهد الوطني للبحث الزراعي الرباط المغرب. مغرب نعم. نحن في مختبر. مرحبا. نحن نقوم بإعداد العجينة المشبعة باتباع طريقة ريشارد 1954. نضع التربة في أنابيب دي تيوب، ثم نضيف الماء، نقوم بتحريكه حتى نصل إلى العجينة المشبعة، وبعد 16 ساعة نقوم بعزل التربة باستعمال الطارد المركزي يعني سنتريفيجوز بسرعة 2500 دورة في الثانية، ثم نحصل على المحلول الذي نقوم بقياس الموصلية الكهربائية بمقياس معامل التوصيل. سؤالي، ما الفرق ما بين الترشيح بقمع بوخنر والطارد المركزي؟ لأن بالترشيح بقمع بوخنر نستعمل بابي فيلتر أو ورق الترشيح، بينما بالطارد المركزي لا نستعمل ورق الترشيح. هل ورق الترشيح له تأثير على النقص في الملوحية؟ هذا هو السؤال ديالي، شكرا جزيلا لكم. سؤالي دكتور عبد العلي، فقط استفسار. هل يعني هذه الطريقة السنترفيوج التي تقومون بها، هل هو لتحليل مثلا الاي سي والعناصر الكاتيونات والانيونات، ام هناك لها تحاليل اخرى؟ نحن نقوم بعزل التربة عن الماء باستعمال السنترفيوجز، ونقوم بتحليل الموصلية بالموصل لاكونديكتيفيتي الكتريك فقط. دون دكتور عبد العلي لو سمحت، ممكن أسألك شو قوام التربة اللي عم تشتغلوا عليها؟ مختلف أنواع التربة، هناك التربة الطينية الرملية يعني بشكل عام. نعم، وحقا نجد المشاكل في التربة بالمجمل الطينية. صحيح. هلق بالمجمل الطريقتين متاحتين والطريقتين بنفس المبدأ. ممكن الفكرة أنه لما بعمل عجينة مشبعة للتربة، مثل ما حكينا أنه الترشيح العادي هو عملية غير ذات جدوى، مشان هيك أنا بحاجة أطبق قوة معينة سواء كانت طرد مركزي أو استخلاص بالتخلية أو بالتفريخ باستخدام مخلية لحتى أجبر الرشاحة على أنها تترك العجينة المشبعة وأحصل على الراشح اللي راح أشتغل عليه. فالطريقتين متاحتين، طريقتين صحيحتين. بالنسبة لورق الترشيح، ورق الترشيح يستخدم فقط كحاجز كبارير لحتى امنع حبيبات التربة ان هي تنتقل من العجين المشبعة وتهاجر باتجاه الراشح، لانه مثل ما شفت مع بوخنر ممكن ينقل جزء منها، فبحصل على رشاحة غير رائقة رح ترجع تعطيني قراءات غير دقيقة، وممكن احتاج مثل ما حكينا لعملية اعادة الترشيح. فالطريقتين متاحتين. ممكن تكون عملية الطرد المركزي أسهل فيما يتعلق بالتربة الطينية الثقيلة، لأنه في عندي مشكلة للتربة ناعمة القوام أثناء استخدام ورق الترشيح، ممكن يصير في عندي انسدادات، فممكن أحتاج أبدل أو أستخدم أكثر من قمع ترشيح مثل ما حكينا مع الدكتورة من السودان. ممكن يكون احتاج لتعديلات على الطريقة نفسها، لأنه ورق الترشيح ما له دور بشكل أساسي، وفقط كحاجز يمنع وصول الحبيبات التربة من العجين المشبعة وهجرتها باتجاه الرشاحة لحتى أحصل على راشح رائق. الطريقة جدا عملية، وأعتقد قد تكون كزمن أسهل في بعض أنواع الترب من عملية التخلية باستخدام مضخة التفريغ. شكرا جزيلا. أهلا دكتور. أي سؤال كمان زملاء؟ أي سؤال؟ هلق دكتور، بس بحب أوضح شغلي لأنه انحكت بالتريننج باللغة الإنجليزية. الفرق ما بين الإي سي اللي بحصل عليها من العجين المشبعة مع الإي سي اللي بحصل عليه من مستخلصات الماء واحد لواحد وواحد لخمسة، خاصة فيما يتعلق بالتربة المتأثرة بالملوحة. هاي الموضوع جدا مهم. في عندي فكرة أساسية لازم تصل للكل فيما يتعلق بالعجين المشبعة، بما أنه هاي التدريب مختص فيها. العجين المشبعة هي الحالة المثالية الأقرب للظروف الطبيعية الممثلة لمنطقة الانتشار الجذري، فهي القراءة الأدق. ممكن أحصل على إي سي بنتيجة أني أعمل مستخلص مائي واحد لواحد، واحد لخمسة، واحد لاثنين ونص، واحد لعشرة، في عندي عدد من المستخلصات، لكن دقة القياس تختلف. أدق رقم ممكن أحصل عليه فيما يتعلق بمحتوى التربة من الأملاح الذائبة أو الإي سي،
هو رح يكون من العجين المشبعة. بما أنها هي صعبة التطبيق بالمخبر مثل ما حكينا بحاجة ليد مدربي لأدوات خاصة ممكن تكون غائبة ببعض المخابر، بهاي الحالة في كتير دراسات أو أبحاث أو مخابر موجودة بمناطق معينة بتقوم بعمل علاقة ما بين الإي سي المتحصل عليه من العجين المشبعة مع رقم الإي سي المتحصل عليه لنفس العينة من مستخلص مائي، بتقوم تربطهم بعلاقة خطية. وجدت أغلب الأبحاث أنه في علاقة خطية قوية ما بين إي سي العجين المشبعة وإي سي المستخلص المائي. طبعاً اللي قلنا الأدق هو العجين المشبعة، الأرقام الأعلى بحصل عليها بالعجين المشبعة، منشان هيك لما ملوح على تصنيف الملوحة لإي سي طالع من العجين المشبعة ملاقي أنه الماكسيموم ليفل أعلى حد هو 16 ديسي سيمنز على المتر. بالمقابل هو بالمستخلص المائي ممكن لنفس الرتبة من الترب يكون 6 ديسي سيمنز على المتر. فهون بلجأ لعمل علاقة خطية بتكون من الشكل EC المتحصل عليه من العجين المشبعة تساوي عامل اللي هو F factor بتضرب فيه من مضروب بقيمة EC المتحصل عليه من المستخلص المائي. لكن لازم ننبه على أنه هاي الشيء بكون معلق منطقة دراسة معينة بعدد عينات كبير أثناء عملية التحضير لإيجاد العلاقة الخطية ما بين الرقمين، وتكون خاصة بمنطقة معينة ما فينا نطبقها أو نعممها على كل أنواع الترب أو كل أنواع الترب. فكثير شيء مهم إلا أنه شيء مساعد خاصة بالترب المالحة الترب الطينية لما بكون في عندي صعوبة بإني أجري عملية العجين المشبع لعدد كبير من العينات. شكرا دكتور عم. هلأ سؤال على الشات بيقول الشرح الماء من السيد طبعا يوسف أيضا، يعني شرح الماء المضاف وكيفية الاستفادة منه. تمام. هلق الماء المضاف مثل ما حكينا بالمخبر أنا بفضل ضيف كميات بسيطة، بنبدأ من جدار الجفني من الخارج باتجاه المركز لغاية ترطيب كامة العينة. يفترض أنه ضيف كمية الماء المقطر بسلندر مدرج، يعني لازم يكون في عندي تحديد للكمية المستهلكة، مشان هيك قلنا بنحط الماء المقطر ما نضيفه من العبوة الخاصة فيه، نضيفه من سلندر مدرج، بكون في عندي تحديد مسبق للكمية اللي عم بستهلكها، شوف قديش استهلكت لغاية الوصول للإشباع، لأنه مثل ما حكينا هاي الماء لازم أجي أستخدمه بيقدر بيعطيني نسبة الإشباع للأسبي اللي حطينا قانونه بالأخير، كمان بيدخل معي بحساب الأملاح الدائب الكلية أو TDS. ففي مجموعة من الحسابات تتطلب مني أعرف كمية الماء المضاف، لازم يكون عندي موجود خاصة أنه أوريدي عم بشتغله، فإهمال تسجيل هاي الأرقام بيحرمني من إيجاد مقاييس أو قراءات ممكن أحتاجها بعدين بتقييم وضع التربة اللي عم بشتغل عليها. نعم. طيب أي سؤال زملاء كمان، أي مداخلة ممكن نستفيد من المعلومات؟ عليكم. اسمح لي سؤال فقط آخر بالنسبة للمعاملات، حساب المعاملات بالطريقة ديال بالماء، زعما التربة نسبة 1:5 في التربة أو وزعما وضع معاملات بالعجينة المشبعة حسابها بطريقة المعاملات، هذه صحيحة؟ يعني هل ممكن استعمالها لمختلف أنواع التربة؟ تمام. السؤال جدا حلو كنا عم نحكي فيه. الفرق ما بين الرقم اللي بحصل عليه من العجين المشبع والرقم اللي بحصل عليه من المستخلص المائي هو عامل التخفيف، يعني مثلا العجين المشبع أضاف كمية مياه تعادل فقط توصلني لحالة الإشباع، لكن المستخلص المائي صرنا بحالة فوق الإشباع، فهون الكمية المضافة الزائدة من المياه عملت لي درجة تخفيف، مشان هيك حكينا أنه الرقم أو التركيز اللي بحصل عليه من المستخلص المائي رح يكون أقل من الرقم اللي راح يحصل عليه من العجينة المشبعة. الحل بهاي الطريقة طبعا هو فقط لتسهيل العمل المخبري، يعني إذا بدنا نجي على الأدق هو العجينة المشبعة، لكن إذا بدي عندي عدد عينات كبير في عندي أنواع ترب مثل ما حكينا بكون صعب الاستخلاص تبعها أو بيسهلك الوقت، إذا في عندي مئات العينات بكون بحاجة لإيجاد نوع من العلاقة تسهل علي العمل المخبري. إيجاد علاقة ما بين الإي سي المتحصل عليه من العجين المشبعة ومن المستخلص المائي هو طريقة صحيحة، لكن مثل ما حكينا هو خاص بمنطقة دراسة معينة، يجب أخذ عينات إجراء الطريقتين لنفس العينة وبعدين ربطهم بعلاقة. على الأغلب أغلب الأبحاث اللي شفت اشتغلت على هاي الموضوع العلاقة ما بيناتهم كانت علاقة خطية، علاقة قوية، تقريبا الارتباط كان فوق 90%. لكن من الملاحظ مثلا انه لمستخلص واحد لواحد
كانت الأرقام اللي طالعة منه فيما يتعلق بالأملاح الدائبي تقريبا ضعف اللي باخدها من العجين المشبع. يعني في عندي اللي باخدها من العجين المشبع هي ضعف من المخلص لواحدة واحد. الإضافة كمان أنه تركيز الأيونات الدائبي الأحادي والثنائي أيضا يختلف، فممكن كمان أعمل علاقة خاصة بالأملاح بالإيستي وأعمل علاقة خاصة بتركيز الأنيونات والكربونات اللي عم تشتغل عليها. طريقتين صحيحات، والغرض منهم بالدرجة الأولى هو تسهيل العمل المخبري فقط لا غير، أما من حيث الأدق العجين المشبع قولا واحدا. نعم شكرا جزيلا. أهلا شكرا دكتور ريهام. زملاء أي سؤال أي استفسار أي مداخلة ممكن نستفيد نتشارك المعلومات؟ طبعا كما اسلفنا طبعا السيد فيليبو وضع بعض الروابط التي يقول فيها ايضا انه بالنسبه لتسجيل الدوره كاملا والفيديو سيعرض على الروابط، ووضعها لينك وضع لينكات لكن سوف تعرض، هي حاليا غير متاحه لكن كما يذكر في النص الرساله كتبها على الشات انه سوف يتم عرض هذه المحاضره الفيديو مستقبلا ان شاء الله. طيب زملاء اي شيء قبل ان ننتقل للسيد فيليبو، اي شيء ممكن تطرحوه اي شيء ممكن تقولوه قبل ان اعطي الكلمه للسيد فيليبو؟ اي شيء لا جديد؟ طيب فيليبو يعني I will give you the floor now because no question So thanks again Mihal Riyam for the nice presentation. I cannot speak Arabic, but I understood that there were a couple of questions, so I'm appealed about the active discussion that was held. So thanks a lot for all of you for your participation. We will upload the video recording of today's sessions online, as well as the presentation in Arabic. And we will try to send you a certificate of attendance and as soon as possible. We are a little bit in delay with that, but in the maybe in a week or so we will be able to do that. So thanks again, Mihal and Riham. Again, I think it's very important that we share knowledge and expertise among peers, among colleagues from different countries. This is the idea basically behind the GloSolana. And I invite you all to have a look to the GloSolana website. I will put now the link in the chat on the webpage of capacity development, because there are information there on the next trainings, especially about the one on electrical conductivity that of course is strictly linked with this one. So now in the chat, I have the link to the meeting to register to the wet chemistry trainings. Here, now I put also the link to register to the training on electrical conductivity that will be held on the 14th of December. And the training will be again, Dr. Mihal, Riham, and some colleagues from Philippines. I just want to add something. We were talking about the collaboration between GloSolan and the INSES. It's very important to attend such like these trainings, especially that it's now available in several languages, Arabic, English, French, and maybe Spanish, as I know, because if we want to work in a more effective way with INSES to conduct the new maps of soil salinity, mm-hmm. we are going to need these methods, especially in the lab. So it's very important to download the SOBs, since it's free on the GSP website, and try them in our labs. Yes, indeed, thank you. And actually during GloSolan meeting next week, so in a couple of days, we have the GloSolan meeting and colleagues of INSAS will join the meeting and they will present the chair of INSAS will present the activities of INSAS, the International Network on Salt Affected Soils. And we will talk about
collaboration between INSAS and Glosulan. So for instance, the revision of SOPs on soil salinity, or even the harmonization of other methods. So now we have saturated paste and electrical conductivity, but we may work on other SOPs or other work together on soil salinity. Because of course, labs has a key role in providing good data about soil analysis, good data about the status of soil in the of salt in the soils, and of course we have to work closely with colleagues of INSAS. Thanks. طيب يعني فقط سأتكلم ببعض الأمور. طبعا السيد فيليب يشكر من كل من ساهم في هذا العمل. طبعا هناك مشاركة من دول مختلفة من جلوسولان، وأدعوكم لمشاركة صفحة جلوسولان لأن المعلومات موجودة في عن التدريب موجودة في هذه الصفحة القادم. طبعا تم وضع اللينك الخاص بالفيديو والمحاضرات على الشاتينج. سيكون هناك تدريب كيميائي للتحاليل الكيميائية مستقبلا. طبعا هو وضع اللينك للتسجيل، سيكون هناك في 14 ديسمبر تدريب على الاي سي على منهل ابراهام وزملائنا من الفلبين. طبعا التعاون جيد جدا بين جلوسولان والسيس اللي هي شبكه الملوحه او شبكه الذره المتاثره بالملوحه. سيكون هناك اجتماع الاسبوع القادم لجلوسولان، اتمنى من الزملاء ان ينضموا لهذا الاجتماع الذي هو جلوسولان، والذي سيتكلم عن التعاون بين شبكه الملوحه وبين جلوسولان وكذلك طرق التحاليل. وطبعا كما ذكر السيد فيليب المخابر هي مفتاح العمل الجيد والتحليل ودراسه الترب المالحه بشكل عام. وشكرا جزيلا لكم. Thank you فيليب. Thank you ريهام. Thank you. Thanks everyone. Yes, I think that's all. Have a nice day. Thanks again to Prof. Ramic. Yeah, if you want, you can write your email address in the chat. Manhal, Riam, Simayori did. Yeah. So if they have questions, yeah. They can contact you directly on directly there. And really, yeah, thanks again. Hope to see you in the next meeting on electrical conductivity, and in the Glosulan meeting of next week, of course. And yeah, have a nice day, and thanks again. Thank you, Filippo. Thank you for your support, and thank you for Professor Maria for joining us today and support. Even I know that she has a holiday today. I want to encourage all of our colleagues to ask in via email, because we wrote our emails in the chat, so we can use them, and we are ready to answer any question via email. We are here to help, and we wish that you enjoy this training today and you get some benefits, new information from it. We want to thank GSP for giving us this floor to have trainings in several languages, so we can support this information and produce SOBs for a larger number of our colleagues. Thank you for all, and have a nice day. See you. Bye-bye. Bye-bye. Bye. Thank you.